يا هلا والله حبايب قلبي، شلونكم؟ شلون صحة؟ ربتكم بخير. ما اريد اطول عليكم انا بهاي الفيديو. بالمقدمة العفو، شيخ عشيرة يهدي سيارة الاكزس اخر موديل الى مشجع عماني. كتبوا لنا رايكم بالتعليقات وعن كرم اهل البصرة، ولا تنسى اللايك والاشتراك. يا هلا بكل دول الخليج، خليج 25. امن وامان، 50 كيلو راح يروحون الفندق شيراتون، مراجعه على تذاكرهم. هاي سيارة من مدينة الزبير من ديوان عشيره الشغامبه، وهاي سيارة خدمه. تفضل أستاذ. يا حبيبي، يا حبيبي، والدليل موجود، وان شاء الله تروحون تجلسون. الله يبارك. حياكم الله وبياكم. شيخ عشيرة الشغامبة يهدي سيارة نوع اللكزس إلى الجماهير والوافدين من سلطنة عمان. انا وراك. عندي بعد ما نوصل. دليل كيف؟ نشكر الشيخ جزيل الشكر على وقفته معنا من اول ما وصلنا المطار الى الحين، جزاه الله الف خير. ان شاء الله نرد له بعض الجميل من الجمايل اللي سواها. الشيخ.